چاچا، اڳوں نہ ول چاچا، ایں نہ کر چاچا۔ 2013 وچ ملیا ہاں ایں بندے کوں۔ جی ہاں، ول اڄ ملاقات تھئی۔ السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو، وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ اصل میں ونڄ رہا ہوں منجھ سٹݨ، تہاکوں پچھوں نظردی ودی ہوسی ویڈیو وچ تھوڑی تھوڑی۔ تے منجھ سٹݨے جا رہا ہوں، تے اوندے بعد احسان لیندا پیاں دوست کوں، دوست کوں میں اڳے تک ملݨ آندا پیاں۔ اصل حالات ہی ایہو جہن یار، اگر وٹا مارو نا کہیں، اگر مطلب کہ کہیں دے گھر، تاں وٹا بعد ہی ویندے، ݙینہہ پہلے لائے ویندے۔ اوئے چاچا، اوئے چاچا، اڳوں نہ ول چاچا، ایں نہ کر چاچا۔ اوئے چاچا، اے تاں ڳالھ غلط نہ تھئی۔ چاچا کوں کھوتا ولا ݙتے۔ تے احسان لاوݨ دا پیاں، احسان لاوݨ ایویں ہے جو حالات تہاݙے سامݨے، ݙینہہ جیڑھا سیالے دا بݨا کھڑے نا، ٹائم نہیں بݨدا۔ کل شودے آکھے ہوا کہ یار دوست پیا ہے جیڑھا سعودی ولے ہارون صاحب، ہارون بھائی رابطہ کیتا ہوا کہ یار مظہر صاحب کوں ملݨا ہے، دعا سلام کرݨی ہے، لازمی ملݨا ہے۔ میں کہ یار ٹائم نہیں بݨدا، ٹائم نہیں بݨدا۔ کل ٹائم بݨے، کل ڈسمس تھی ڳئے، ایہا مصروفیات، دنیا داری مکے تاں، دنیا داری کدی مکسی تاں اڳاں چلسوں، مرسوں تاں مکسی، یقین کرو۔ تے ہݨ میں منجھ لݙی وینا، پہلے منجھ لیساں، ولا بہانہ اے مریساں کہ یار میں جیڑھے نا پالا ہے، میں تاں وجہ توں ڈالے تے لڳایا، موٹر سائیکل تے نہیں آ سڳدا۔ اصل بات اے ہے کہ نال منجھ سٹݨ ویندا پیاں، منجھ لہا کے تے ولا انہاں نال ڳالھ گپ کرینے دوست۔ مخلص پن، دل ݙاڈھا آہدے، روح ݙاڈھا آہدے، سنگتیاں کوں، دوستاں کوں ملݨ واسطے، یقین کرو۔ اوندی وجہ اے ہے کہ ٹائم ہے وی کونا۔ میں آہدا ہاں نہیں، منٹ دی فرصت نہیں، ٹکے دی آمدن کوئی نہیں۔ منٹ دی فرصت ایویں کوئی نہیں۔ کلہوکا کلتھو the phone کھڑا کریں، دبئی چوں آیا ہے بندہ، ہوا کہ یار 25 تاریخ کوں بندہ پچھاں ہٹ ویسی، اوندی کوئی نوکری ہے کہیں، مطلب کہ کہیں کمپنی اچ، تے مہربانی کر ڄلوں۔ ہݨ 21 تاریخ کوں آکھݨ والا جوان 25 تاریخ کوں، اڄ تقریباً 23 ہے، اڄ ہی ٹائم نہ بݨدا۔ اڄ میں اینوں سسٹم جلے انوں مصروفیات ختم تھئی ہے، اینوں چلو مطلب منجھ پچاوݨی ہے، ہݨ میں رابطہ کیتے، میں کہ توں آ ونڄ، کلو جو کہ آ ویسی، اللہ خیر کرے تو ہارون صاحب وی ݙکھیسوں، مظہر صاحب وی ݙکھیسوں۔ محبتاں دل وچ اونویں ودین، روح آہدے، لیکن مسئلہ اے ہے کہ مصروفیات جا کھاندی ہے۔ ہݨ میں ویندا منجھ سٹݨ پیاں، نال دے نال تہاکوں سین ݙکھیندا وینا۔ ہاں، میݙے سوہݨے سڄݨ، میݙی ویڈیو دے نال رہسو، ڳالھ گپ کریسوں مظہر صاحب نال، مظہر تے ہارون صاحب، اے سارے سنگی ٻیلی وی ہن، ویسے کلاس فیلو وی ہن۔ اللہ خیر کرے۔ ہݨ تہاکوں نظردی ودی ہوسی، پچھے منجھ ودی ہے۔ تے اڳاں دا سین تہاکوں ݙکھاواں۔ اے بچڑا پچھاں نہ ہٹا موٹر سائیکل، کیا مسئلہ ہے؟ وت ݙکھینے جیڑھے ہارون صاحب آسی۔ اللہ خیر کرے۔ اساں اورا کٹھا تھیوݨے، گھر بعد وچ آہدے کٹھے ڄلسوں۔ تھیسوں اورا کٹھے۔ لیکن او آکھے پراں کٹھے ڄلسوں۔ اوکوں اے پتہ کوئی نہیں بھئی موٹر سائیکل تے کوئی نہیں ودا، ڈالے تے ودا۔ تے اے ݙسݨے نہیں حالے بھئی میں منجھ سٹݨ آیا ہم تے ولا انوں the time بݨ ڳئے۔ ٹائم ہی اینڈ ہے، جیڑھا کالاں کر کر ٻڈھا کھڑے، جیڑھا میݙا انتظار ہی کھڑے۔ تاکہ منجھ لیندے لا دیر تھی ڳئی تو نظردی وی پچھوں منجھ کوئی نہیں، ہݨ خالی ہے۔ ݙینہہ وی تقریباً اینڈ ہے۔ ٹھیک ہے؟ اے کھڑے وچ ݙینہہ نظردا کھڑے اس پر۔ تے اس تے بیڑی پتہ لڳا۔ ݙینہہ اینڈ ہے، جیڑھا انتظار ہی کھڑے تو بولا مزید ݙکھینے۔ تے واپسی وی لڳ ڳئی ہے، میں کوشن ہے۔ واپسی کوئی جانور آن لے۔ اتھاں وی دیر وقت اباہل۔ تو آکھ نہیں، میں کو اباہل کھا ویسی جانا، آکھی چنڳا، توں آ ٹائم کڈھ کے۔ توں ݙیہاڑا ٹائم ترے ݙیہاڑ ݙیندا نہ میں، ہݨ آئے تاں ہݨ 12 نہ منٹ تے۔ اوئے بس۔ اتنے بندہ مصروفیات، کیاں تے مشقت رہݨی ہے۔ بندہ کو انتظار ہی میں تھوڑا جیہا آسرا کریسوں میں۔ پہلا بڑھڑا ہٹے۔ میݙا سوہݨا گودا آندا ودے۔ تے میکوں لڳدا ہی میں او سامݨے ودا نظردا پیا اس توں سری تے۔ ودا بڑھ کے میں لیٹ تھی ڳیا نا۔ جانور لݙا ہے نا، میں کہ متاں کہیں ڈھائے ہلے۔ کوئی کم مناسب نہیں۔ لیکن ہݨ میں اوندے انتظار ہی کھڑا۔ ڈالا بند ہے۔ میں اوندے انتظار ہی کھڑا، پہلے بہت انتظار کیتی میری تقریباً۔ انتظار دا 1 منٹ ہی اوکھا ہے۔ ہݨ تو میں انتظار کی تقریباً 16 منٹ۔ ہݨ اللہ خیر کرے، رستہ میرے سے رستے تے پتہ کو نہیں آندا پئے۔ مطلب ملے نہیں۔ او ہݨ سامݨے نظردا پئے ایہو۔ اے 2013 وچ ملیا ہا ایں بندے کوں۔ جی ہاں، ول اڄ ملاقات تھئی۔ اڄ ملاقات۔ رینڈم طریقے جی مال ویندا بیٹھو، ٹینشن کیوں گھن ڳئے؟ ٹینشن نہیں گھننی بالکل۔ سارے پاکستان وچ جیکوں ادھار ݙیو، واپسی تے موت ہی۔ ایندے کر ݙیو نا۔ اے ایں صاحب کن آوݨا ہا۔ اے صاحب میرے رابطے چ ہا۔ تے